بڑی بڑی مدت دی دل نوں سک اے پئی، ربا دل دی آس پڄا چا۔ بڑی مدت دی دل نوں سک اے پئی، ربا دل دی آس پڄا چا۔ میں جیندیاں جیندیاں ویکھ لواں، ایہو ناز تے کرم کما چا۔ میرے صدیاں تیرا کیڑھا مُل لڳݨا ہے، ایہا کر پوری منشا چا۔ تینوں واسطہ ای عرب دے والی دا، ہک وار مدینہ وکھا۔ بہت مہربانی، بہت شکریہ۔ کہ بندے جاݨ کے بھولے نہیں ہوندے، کئی عقل دے ٹھلے ہی ہوندے ہن۔ واہ جی واہ، کیا بات۔ بندے جاݨ کے بھولے نہیں ہوندے، کئی عقل دے ٹھلے ہی ہوندے ہن۔ سارے سودے تول اچ نہیں ہوندے، کئی ویݨ تلے ہی ہوندے ہن۔ تے ساری زندگی سکھ نال گزردی نہیں، کئی درداں توں جھلے ہی ہوندے ہن۔ سارے سڄݨ نہ صراف نہیں ہوندے کہ چاویں چلھے۔ واہ واہ، 100 میری طرف سے۔ بہت مہربانی، بہت مہربانی۔ رمضان ڈرامے لا کے آئی۔ جی، میں ویہندا بیٹھ۔ مہربانی۔ اس وعدہ کیتا ہے میرا میاں کہ استاد جی، نویں ڳالھ لکھی جی۔ انج سڄݨاں نال توں دل کھسیا ہے، جیویں جھاٹ مریندا کاں ہے۔ انج سڄݨاں نال توں دل کھسیا، جیویں جھاٹ مریندا کاں ہے۔ نخرے مشتاق کریندا ہے، دل جان تے کھسیا تاں ہے۔ دل کھس کے ہݨ آہدا لوکاں نوں، ہوں ٹھریا میرا ہاں اے، نہیں واپس کرنا جیندیاں تائیں، پائے بے شک جیندے ناں اے۔ کیا بݨیا؟ اللہ خیر کرے۔ بڑی مارکا، بڑی مدت دی کھڑی ہوئی سنگت دے میں یار ڳولیندا وتناں۔ بڑی مدت دی کھڑی ہوئی سنگت دے میں یار ڳولیندا وتناں۔ جئیں لائی اے مرض وچھوڑیاں دی، او یار ڳولیندا وتناں۔ تے جیندی خاطر میں برباد ہویاں، او پیار ڳولیندا وتناں۔ جتھوں پھٹیا سے کملیا ناز تے میں او تھار ڳولیندا۔ بہت مہربانی۔ کہ ساݙے کاݨ تاں اندر دے میلے ہائے، کسے ہور دی وچ وچ تانگھ آئے۔ ساݙے کاݨ تاں اندر دے میلے ہائے، کسے ہور دی وچ وچ تانگھ آئے۔ انج پوڑیو جگر اچ درد نہیں جاندا، ایݙی ظالم ہجر دی سانگھ آئے۔ او میرے بند استاوے ناز لیا ہے، ودے غیر دی ݙیندے بانگ آئے۔ ہائے کاغذی پھل خوشبو کوئی نہ آئے، انج شکل گلاب دے وانگ آئے۔ بہت مہربانی۔ کہ مانگا بھرا، اساں ملک دے کاݨ دعائیں منگیاں، ساݙے مگر پلوتیا جڳ دے۔ سا بدر صاحب، بھائی زید صاحب، سا مہتاب صاحب، اساں ملک دے کاݨ دعائیں منگیاں، بشمیر باگڑی صاحب، اساں ملک دے کاݨ دعائیں منگیاں، ساݙے مگر پلوتے جڳ دے۔ اساں سڄݨ دے راہ تے پھل سٹݨے، ساݙے کاݨ انگارے اڳ دے۔ تے بھائی تنہائی دی جیل دا قیدی ہاں، کدی آسے مالک وڳ دے۔ تنہائی دی جیل دا قیدی ہاں، کدی آسے مالک وڳ دے۔ اے مویاں ناز نوں بھلسن تن، جیڑھے ہن احسان توں ٹھڳ دے۔ آخر دو شعر تے مڑ اجازت۔ سانوں لا کے مرض وچھوڑے دی ہمدرد پریڑے ہو ڳئے۔ سانوں لا کے مرض وچھوڑے دی ہمدرد پریڑے ہو ڳئے۔ چائیاں ہن اے قسماں توڑ دیاں، وت غیر دے نیڑے ہو ڳئے۔ اور ہک ݙوئے توں پھٹݨ کوں نہ ݙسدا ہئی، اڄ وکھرے ویہڑے ہو ڳئے۔ او ساݙی ناز حیاتی گل ہو ڳئی، انہاں کاݨ بکھیڑے ہو ڳئے۔ پیپل کے پتے گرتے رہیں گے۔ اچھا ناز باگڑی، زندگی رہے تو پھر ملتے رہیں گے۔